السلام علیکم دوستو، میں امیر حمزہ تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ڈیرے وال۔ امید کرینداں اڄ دی ویڈیو سارے دوستاں کوں چنڳی لڳسی۔ تے ویڈیو شروع کرݨ کولوں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن تے ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی پہنچ سڳے۔ اے ہے ساݙا سوتر غلام مصطفیٰ، اے مرغا اپݨا پالی کھڑے اتھاں۔ سردی ٻہوں ہووݨ دی وجہ کولوں اے اپݨے مرغے کوں جیڑھا نا ٻہوں لیٹ کھلیندے، اپݨے مرغے نال ٻہوں زیادہ پیار کریندے۔ چلو ݙکھیندے ہیں تہاکوں بس غلام مصطفیٰ دا مرغا۔ آ ویسی۔ ہاں۔ اے غلام مصطفیٰ دا مرغا، اے جیڑھا نا، ایں مرغے نال بڑا پیار کریندے۔ اے چھوٹا ہا تے ایکوں پال جلے۔ اے مصطفیٰ جیڑھا نا، مرغے دا گھر بݨائی پئے۔ جی دوستو، غلام مصطفیٰ اپݨے مرغے کوں داݨا پاݨی سٹ گھدے۔ ہݨ اساں ویندے پئے سے، ساݙے گھر دے نزدیک درختاں دی کٹائی تھیندی پئی ہے تے غلام مصطفیٰ آکھے ساکوں اݙاہیں گھن چلو۔ غلام مصطفیٰ ٹر ٹر کولوں تھک ڳئے، تھوڑا ہیلتھی ہے، ایں وجہ کولوں جیڑھا نا ٹر ٹر کے تھک ڳئے۔ اے ݙیکھو، اے سارے درخت جیڑھا نا کٹائی تھیندی پئی ہے۔ اے غلام مصطفیٰ ٻیٹھے، غلام مصطفیٰ آؤ ڄلوں پتر، درے ٻہہ گھدے وے۔ آؤ۔ ایندے دے بعد تہاکوں جیڑھا نا اساں ڈائٹنگ تے رکھݨے ہن۔ اتھے ݙیکھو، اے سارے درختاں دی کٹائی تھیندی پئی ہے۔ درخت کٹ ݙتے نے چھوٹے چھوٹے ٹکڑے۔ اے ایویں جیڑھا نا پوری سڑک بھری پئی ہے درختاں دے نال۔ ٹر ڄلو مصطفیٰ، ٹر ڄلو۔ مصطفیٰ جیڑھا نا فل تھکا ودے ہݨ۔ اے ٻال نہیں تئیں کھیݙدے ودن۔ اݙو جیڑھا نا ٹریکٹر ٹرالی کھڑے، اتھاں جیڑھا نا اے تھوڑی دیر تک لوڈ کریسن۔ توں ویڈیو بݨاوا۔ ایں سائیڈ توں وی ڳلی توں جیڑھا نا سارے درخت مار ݙتے نے۔ ایݙے جیڑھا نا اے ٹھیکہ پٹھان گھدی کھڑن۔ اے لوڈ کریسن۔ توں اے گھن کیمرہ مین، ہݨ توں بڑھ تھوڑی دیر۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے خان صاحب؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ٹھیک ہو؟ مار لیے درخت؟ اچھا، لوڈ نہیں کیا ابھی تک؟ لوڈ کرے۔ کیڑھے لڳ رہے تھے؟ اے کیڑھی چیز نال چلدی ہے مشین؟ پٹرول ہے، ڈیزل ہے؟ اے ڈیزل، اے پٹرول کن۔ اچھا، صحیح۔ اے مشین آسی ٹرک کوں لوڈ کریسی، اے انہیں کوں۔ ہاں۔ اچھا، اے پٹرول نال چلدے ہیں؟ پٹرول نال چلدے۔ تیرا وقت خلاص۔ ٹھیک ہے خان صاحب، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں ہݨ گھر ویندے پئے سے، گھر ونڄ کولوں موٹر سائیکل چھکیسوں۔ قرآن شریف پڑھݨ the time تھی ڳئے، اساں مسجد ویسوں، اپݨے قاری صاحب کوں فون کریندے ہیں تے قاری صاحب نال تہاݙی ملاقات کرویندے ہیں مسجد پڄ کولوں۔ جی دوستو، جیسا موٹر سائیکل چھک تے اساں ہݨ ویندے پئے سے قرآن شریف پڑھݨ۔ قرآن شریف پڑھ کولوں انشاءاللہ۔ اساں مسجد دے قریب آ ڳئے سے، اے مسجد ہے۔ اڄ جمعہ ہے جیڑھا نا، اتھاں صفائی کریندے پئے۔ ساݙا قاری صاحب وی آندا پیا، آ ڳئے۔ السلام علیکم قاری صاحب، کیا حال ہے قاری صاحب؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ اے ساݙا قاری صاحب ہے، قاری شاہد صاحب۔ اساں جیڑھا نا انہاں کولوں قرآن شریف پڑھدے پئے سے۔ ٻہوں محنت کریندے پئن ساݙے اتے۔ انشاءاللہ دعا کرو سارے دوست کہ اساں قرآن شریف پڑھ ونڄوں۔ تے اساں ہݨ قرآن شریف پڑھدے ہیں، انشاءاللہ پچھے قرآن شریف پڑھݨ دے بعد پچھے۔ جی دوستو، اساں ہݨ قرآن شریف پڑھ گھدے سے۔ امید کرینداں اڄ دی ویڈیو میݙی سارے دوستاں کوں چنڳی لڳسی۔ انشاءاللہ اڳلی ویڈیو نال حاضر تھیندے ہیں۔ خدا حافظ۔